اے دل اے دل اے دل اے دل اے دل اے دل بگی اے دل پھڑ اے دل شکریہ سارے کا آخر ادا کرنا ہوں جا کام کرنا شروع کرنا چاہیے مجھے ملتا اے دل بگی اے دل پھڑ شاہ نیاز بریلوی رحمۃ اللہ علیہ کے کلام سے آغاز گفتگو ہے اور سلامی ہے بارگاہ حسین میں. جاگتے ہو کو نہیں سنتے ہو میں نے سمجھ لگے کہ کس پر کر رہے ہیں یہ آپ ٹوٹے ہوئے سب کے آئے ہیں یہ بھلے ہم گفتگو تھوڑی دیر زیادہ کریں زندہ لوگوں سے کریں گے چونکہ یہ ذکر اس کا ہے زندگی جس پر مہر کرتی ہے. ثم جاءت فاطمة بنت محمد صلى الله عليه وسلم وسلم عليها فأدخلها ثم جاء علي بن أبي طالب رضي الله تعالى عنه فأدخله ثم قال رسول الله صلى الله عليه وآله وسلم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. وعن جابر بن عبد الله رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول إن الله تعالى جعل ذرية كل نبي في صلبه وإن الله تعالى جعل ذريتي في صلب علي بن أبي طالب أو كما قال. وعن زيد بن أرقم رضي الله تعالى عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يوم المدينة خطيب بماء جدع ثم بين مكة والمدينة فحمد الله تعالى وأثنى عليه ووعد وذكر ثم قال أما بعد ألا أيها الناس إنما أنا بشر يشكو يا رسول ربي فأجيب وأنا طارق بكم ثقلين أولهما كتاب الله فيه الهدى والنور فخذوا بكتاب الله تعالى واستمسكوا به وحسنا كتاب الله تعالى ورغب فيه. ثم قال رسول الله صلى الله عليه وسلم وفطرتي آل بيتي أذكركم الله في آل بيتي أذكركم الله في آل بيتي أذكركم الله في آل بيتي. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. پڑھو درود شریف سارے آواز آوے درود شریف. پڑھو اتنا نہیں کم پڑھنا ہے. پڑھو درود شریف بیڑا پار ہوگا.